مستندات العمل اللي هي permit، تفاصيل الخاصة بإجراءات العمل البارد. بالنسبة لعمليات الحفر، تقييم المخاطر كما يتطلب الأمر، قائمة مراجعة الخطر، تصريح الأشغال الأرضية. انت بتتكلم في تصريح دخول الأماكن المغلقة يتطلبها اللي هو ايه؟ hole entry، رسم تخطيطي للموقع، موقع الحفر مشتمل على تفاصيل الشبكات الأرضية والعلوية في حدود 4 و5 متر من مكان العمل، ومدى الحفر اليدوي المطلوب في المنطقة، شبكة الخدمات الأرضية. هنخش في المسؤوليات، ودي هنتكلم عليها المرة الجاية إن شاء الله.